ويستعجلونك بالسيئة قبل الحسنة وقد خلت من قبلهم المثلات وإن ربك لذو مغفرة للناس على ظلمهم وإن ربك لشديد العقاب۔ و زیت لوٹنت بدیا پیش چہ نیکیا، و بیشک کہ گوستگ چہ آیاں پیش بازیں درورے، و بیشک کہ تئی پرورتگار مردمانا بخشوکے آیانی ظالمی سرا، و بیشک کہ تئی پرورتگار سکیں عذاب دیوکے۔ ادا کافرانی ہمے حال بیان بیگا ایں کہ آیاں واجہ صلی اللہ علیہ وسلما دمان پہ دمانا گوشت کہ اگاں تو واقعی اللہ ءِ رسول ئے، گڑا پرچا مئے سرا اللہ ءِ عذاب نیاینت؟ اللہ ءَ فرمان کت کہ اے چونیں احمق انت، ناسرپد انت کہ ایمان آرگ ءِ بدلا کہ جنت ءِ حقدار بنت، وتی کافری سرا ہنچو ڈڈاں کہ اللہ ءِ عذاب ءَ لوٹنت۔ حالانکہ پیسریگیں قومانی نیست و نابود بیگ ءِ قصہ گوستگاں و بیان بتگاں، بلے اشاں چہ آیانی آسرا ہچ اندریز نہ گپتگ، عبرت نہ گپتگ۔ اے آیت ءِ تہا اللہ پاک ءَ وتی دوئیں صفت بیان کتگاں کہ آ مزنیں بخشوکے و سکیں عذاب دیوکے۔ قرآن ءِ تہا اے پیمیں جاگہ باز ایں کہ اودا اللہ پاک ءَ وتی دوئیں صفت ہورا بیان کتگاں۔ معنی اش انت کہ انسان چہ اللہ ءِ اے دوئیں صفتاں تہنا یکے دیما مداری، چو کہ اگاں تہنا ایوکا ہمشی ءَ دیما بداریت کہ اللہ مزنیں بخشوکے، گڑا گناہ ءِ تہا دلیر بی و گناہ ءِ چکا، گناہ ءِ پشتا گناہ کن و اشی ءَ پرواہ ہچ نداری و اے مزنیں تاوانے پہ آئی ءَ، بلاہیں نقصانے پہ آئی ءَ۔ و اگاں ہمے پیما ایوکا آئی ءِ عذاباں دیما بداری و آئی ءِ رحمتاں دیما مداری، گڑا پہ بن ترس ءِ تہا بی و چہ اللہ ءِ رحمتاں ناامید بی و اے ہم تباہی و بربادی یے۔ یک اثرے مشہور ایں کہ الایمان بین الرجاء والخوف، کہ ایمان ترس و امید ءِ میان ءَ انت، ترس و امید ءِ توکا ایں۔ القصہ، مردم نہ کہ چہ اللہ ءِ عذاب ءَ پہک بے ترس و بے پرواہ بہ بی و نہ کہ چہ آئی ءِ رحمتاں پہک ناامید بہ بی، بلکہ میانہ راہ ءَ بزیریت، توکی راہ ءَ بزیریت کہ ایمان ہمشی نام انت۔ واللہ اعلم۔